ہاں جی، بالکل، میں اس وقت موجود ہوں یونین کونسل اوریانی میمن چیک پوسٹ کے قریب کلی بستی پوادی میں۔ حالیہ جو بارشوں سے سیلابی صورتحال پیدا ہو گئی تھی، تو یہاں بھی سیلابی صورتحال سے کئی کچے مکانات گر گئے ہیں، جبکہ درجنوں کچے مکانات اس وقت گرنے کو ہیں۔ لوگ اس وقت مختلف مسائل سے دوچار ہیں۔ جانتے ہیں متاثرین سے ان کی رائے کہ وہ کن کن مشکلات سے دوچار ہیں اور وہ حکومت سے کیا مطالبہ کرتے ہیں۔ اے ہور و شاوت دیستگاں، بیستگاں، مئے کوٹ و درشت تو مئے چکا نی منانی شہرات کو وپتگاں۔ مار سرکارا گزارش ایں، نئے مار تی فنڈے گزرنی، نئے مڈی گزرنی، ماری اے ٹینٹ دا مانی زیتی کوٹ مئے درشتگا تیارا۔ ما کوٹ منی در وپت، ایش جھگی جکیں تو تی چکار تو درا اور روش چکر نندتگاں۔ ہور گوارگیں، یش اید نیستیں، ما تی مڈی ء ہچی باڑا نونی، مہربانی ء کاں ماری اے ٹاٹ دا، ما تی چکاں کوٹ مسائی داتن نخونو، چے کوٹ درٹگا تیارا۔ کوٹ شاش ود دیستگاں، بلا بے مئے سروے ء کاں مار گندی، مرچی گے دا ٹاٹ ات۔ اے کلی بستی پوادی، ادا موجوداں، ادا مئے لوگ ایں، بالکل کمرہ مئے کپتگاں، کمرہ بالکل پہ وپسگے، نہ اندر نندگے، نہ وپسگے طریقہ کوئی بالکل مرد نشتہ نوی، کوئی نہ سرکارے، نہ چیے، نہ سروسے۔ پلیز، شاید جی ریکویسٹ آ کنگو، درخواست آ کنگو کہ مئے امداد آ کنے، مئے سروے آ کنے۔ درٹتگاں، ہور آتکگاں، نہ کوئی ٹاٹے، نہ کوئی انتظام والی کسے آتکگے، نہ آتکو چرتگاں، ہند شتگاں، ہنداں شگندگیں۔ جو کہ مئے حکومت ءَ شہ مطالبہ انت، برائے مہربانی، بہ ہرچی کنے میرٹ چکا تقسیم کٹگے۔ چو غریب استاں، ورگے مسکین استاں، شہ ہما کس دادے چیناں، شہ کہ پدا گاڑی لوڈ بیت رو یا مردی میرے موتراں پورے تقسیم کن داتش۔ اور غریب برو کسے پول دین کنا۔ چو کہ لوشا ماشتگا تو لینا دو ضعیف آتکو جتا، لیکن ہما کس اندر کلی نہ بیچارہ مسکین اتنا نا۔ اگر تی مردے کہ فون کاں یا پرچی دار ہمیں گڑے دا مرد استقبال ءَ پیش ءَ تیاری کہ بھائی فلاں مرد آگیں، فلانی مرد فونی آتکا، ہم مرد ہم واجہ فوراً اندرا دین دینا۔ ایک طرف ضلعی انتظامیہ امدادی سرگرمیوں کے حوالے سے دعوے کرتی نہیں تھکتی، دوسری جانب متاثرین اس وقت مشکلات سے دوچار ہیں۔ شہریوں کا حکومت سے مطالبہ ہے کہ نوٹس لے کر ہمیں فوری ریلیف فراہم کیا جائے۔ کیمرہ ٹیم کے ہمراہ احمد مری، وش نیوز، کوہلو۔